یہ ریاست جتنی چاہے جبر کرے، جتنی چاہے مظالم ڈھائے، مگر یہ مائیں جو چند سال پہلے سے مطالبہ کرتی تھی اپنے بچوں کے بازیاب ہونے کا، مگر انقلاب کی وہ بو ان کے اب لفظوں سے آ رہی ہے کہ وہ نہ صرف اپنے بچوں بلکہ اب اپنی سرزمین کے لیے بھی اٹھ کھڑے ہوئے ہیں۔ یہ ریاست کی خام خیالی ہے کہ وہ بندوق کی زور پر، وہ گولیوں کی بوچھار میں شاید وہ سمجھتی ہے وہ ہمیں دبا سکے، مگر ہم اس سے زیادہ ابھریں گے۔ اتنے اس کی گولیوں کی گونج نہیں ہوگی جتنے ہمارے حوصلوں کی ابھرتی ہوئی مزاحمت ہوگی۔ داسہ ای بیگواہ راشد حسین نا لمہ غان خواست کیوہ کہ او برے نم تون ہیت کے۔ زندہ ہے مزاحمت، زندہ ہے مزاحمت۔ گولی بھی کھا کے، گولی بھی کھا کے، لاٹھی بھی کھا کے، روڈوں پہ آ کے، جیلوں میں جا کے، لاپتہ ہو کے بھی، مسخ ہو کے بھی، زندہ ہے مزاحمت، زندہ ہے مزاحمت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ای کل آن مالو راجی مچی نا شہید آتے سرخ سلام پیش کیوہ۔ و دلجان تو اوار درست بلوچستان نا شہید آتے ای سرخ سلام پیش کیوہ۔ ای راشد حسین نا لمہ اٹ۔ 2018 ٹی دسمبر نا 26 تاریخ آ پاکستان نا خفیہ ادارہ غاک راشد جان ءِ دبئی آن لاپتہ کریر، گرفتار کریر، شش تو دبئی ٹی لاپتہ کریر تہ، شش تو آن پدا ای پاکستان نا حوالہ کریر تہ۔ کنا مار انسان حقوق نا کارکن اس ئس، بلوچستان ٹی تینا حق ئنا ہیت کریکہ، پیشن نا ملک ٹی تینا حق ئنا ہیت کریکہ۔ تو دشمن ءِ بھلو اوڑان خوف اس ہرفے، او گرفتار کرے تہ دبئی ٹی تس تہ پاکستان ءِ، پاکستان لاپتہ کرے تہ۔ تو ای ہر دروازہ رم کریم، کوئٹہ، کراچی، اسلام آباد۔ کوئٹہ ٹی کنا مار نا پیشی ارے، کراچی ٹی کمیشن ءِ تہ، اسلام آباد ٹی سپریم کورٹ ٹی ءِ۔ ولے اسہ جاگہ غان کن کہ رزلٹ اس بفک۔ او داڑے مالو ہندا کوئٹہ ٹی اسک، اونا پیشی کشار کمیٹی کریر تہ۔ کمیٹی آن ننے ہچو اسہ رزلٹ اس اسہ انت ملتہ، واپس ایسر خوار کنے ہائی کورٹ آ خلکر تہ۔ داسہ دوشنبے نا دے کہ دوبارہ کنا وکیل پیش مسنے، پدا پانو کیس ءِ تہ کمیٹی کینہ۔ بابا کنا گناہ انت، کنا قصور انت؟ اگر کنا مارا گناہ اس مسکہ پین ثبوت نے تو، واقعی دا گناہ گار ارے، بلوچ تینا چنا ءِ تینا حق ئنا ہیت ءِ کرینے، ای او پاوہ کرینے، جہان پائک کرینے تہ۔ تو دانا ثبوت نے تو مسکہ، نی دادے ایکا داخسو طاقت وار اس اسس، بنا اسہ پاسپورٹ آن کنا چنا ءِ ایسس، پرائیویٹ آ جہاز آتے ٹی کنا چنا ءِ ایسس۔ تو داسہ اونا ثبوت نے تو مسکہ، نی ہمے وخت آ پیش کریسہ تہ۔ تو بے ثبوت آن ہچو ثبوت اس افیتونے، بے ثبوت آن کنا مارے تورینس۔ ای ہر دروازہ رم کرینٹ، دا ای تینا جہد ءِ ایسکا ای زندہ اٹ، تینا زندگی ءِ ای اور ماہزیب وقف کرینن راشد حسین کے، تانکہ راشد حسین بتنے، ای زندہ اٹ تو the road Athiya ای دا تینا جوان تیتون سلوک اٹ۔ کنا جوان تے اللہ عمر تے، اللہ زندگی تے تا، ہندن تینا لمہ تو سلوک مریر۔ کنا چنا اولا پاریرے کہ دافتا ماک خراب ءُ، دافتا ماک خراب اسو، لمہ آک تا روڈ آتیا ہوغرہ۔ تو داسہ چارے کہ دا دشمن اسے، دا نن تو رضا it cake, دا بلوچ نسل کشی کیک۔ نن اس کنے یات بفر، 2019 یا 2020 ئسک، نن اسلام آباد ٹی نن ڈی چوک آ دھرنہ تسن تو بسرہ ننے پاریرہ کہ نم امر بلوچستان ءِ پاکستان آن یکہ کننگ خواہرے۔ بلوچستان کہ ارے پاکستان نا است ءِ۔ بلوچستان وڑیک نے، پاکستان نا است جوان تے تہ نی دہن تباہی ٹی ہلکنس۔ تو نے اینو خیرات کریر، بلوچستان ءِ چائسسہ، اونا جوان تے ہمونو تعلیم تسسہ، ہمو نوکری تسسہ، ہمون حق آتا تسسہ تا۔ او اسلام آباد نا اسکول آک خننگارہ، اسلام آباد نا روڈ آک خننگرہ، بلوچستان نا خننگرہ۔ ننا جوان گاڈیک مسہ دے مسہ دے ایکسیڈنٹ کیرہ، 20 30 بندغ اسہ وارا ننے آن کائک، او کل بلوچستان نا اولیاد و بلوچستان نا چنا ءُ۔ تو داخہ در نی ننا زیہا ظلم کرے، ظلم ئنا پد ظلم ءِ، داسہ بس نے نا وارے، ننے ننا وارے۔ گڑا اللہ کرو نی دم درینگو، نن حق ئنا خواجہ کو، ننے اللہ پاک کامیاب کرو انشاءاللہ۔ ایلو اسپیچ آک سنگت آک آذان آن پد مرور۔